അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ റമദാൻ ഇന്ന് 16-ാം രാവാണ്. നമുക്കിന്ന് ചൊല്ലാറുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ഏറ്റവും മഹത്വമുള്ള അല്ലാഹുവിൻ്റെ ഭാഗത്തുനിന്ന് ഇജാബത്ത് നമുക്ക് പെട്ടെന്ന് പ്രതീക്ഷിക്കാവുന്ന ഒരു ദിക്റാണ് ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. അതിന് മുമ്പായി നമുക്ക് എല്ലാവർക്കും ഒപ്പവും ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. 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 അല്ലാഹുവേ, നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. ജദ്ദിദൂ ഈമാനക്കും ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. ഇനി നമുക്ക് പരിശുദ്ധ റമദാനിലെ 30 നാളുകളിൽ ധാരാളമായി ചൊല്ലേണ്ട അത്ഭുത ഫലമുള്ള ഒരുപാട് നേട്ടങ്ങൾ നമ്മുടെ ജീവിതത്തിൽ നമുക്ക് അനുഭവിക്കാൻ പറ്റുന്ന, ആഖിറത്തിൽ ഉന്നത പദവി ലഭിക്കുന്ന അത്ഭുത ദിക്റാണ്. എല്ലാവരും കൂടെ ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. അഷ്ഹദു അല്ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് വഅസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله
وأسألك الجنة وأعوذ بك من النار. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. നമുക്കനി പരിശുദ്ധ റമദാനിലെ രണ്ടാമത്തെ പത്തിൽ ധാരാളമായി അള്ളാഹുവിനോട് ഇസ്തിഗ്ഫാർ ചോദിക്കേണ്ട, പൊറുക്കലിനെ തേടേണ്ട പത്താണ്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഇസ്തിഗ്ഫാർ അള്ളാഹുവിനോട് നല്ല വണ്ണം ഇഖ്ലാസോടെ തന്നെ ചൊല്ലുക. അള്ളാഹു തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين. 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 അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. നമുക്കനി പരിശുദ്ധ ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് പ്രധാനമായി ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. ഈ ഒരു ദിക്റിന്റെ മഹത്വം മഹാനായ യൂനുസ് നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം അവിടുന്ന് മത്സ്യവയറ്റിൽ വെച്ച് ചൊല്ലുകയും അവിടുന്ന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഹാനവറുകളെ രക്ഷപ്പെടുത്തി ഈ ഒരു ദിക്ർ മഹാനവറുകൾ ചൊല്ലിയ കാരണത്താൽ അഭിവായത്തങ്ങൾ പറയുന്നു, ഫഇന്നഹു ലം യദ്ഉ ബിഹാ റജുലൻ മുസ്ലിമൻ ഫി ഷൈഇൻ ഖത്തു ലസ്തജാബല്ലാഹു ലഹു. ഒരാളൊരു വിഷയത്തിൽ അദ്ദേഹത്തിന്റെ കാര്യസാധ്യതയ്ക്ക് വേണ്ടി അദ്ദേഹത്തിന് ഒരു കാര്യം അള്ളാഹുവിന്റെ ഭാഗത്ത് നിറവേറി കിട്ടാൻ വേണ്ടി ഈ ദിക്ർ ചൊല്ലി അള്ളാഹുവിനോട് എന്ത് ചോദിച്ചാലും അക്കാര്യം അള്ളാഹു തആല പൂർത്തിയാക്കി കൊടുക്കും. ചോദിക്കുന്ന കാര്യം അള്ളാഹു തആല അവനെ സാധിപ്പിച്ചു കൊടുക്കുമെന്ന് ഹബീബായ തങ്ങൾ അവിടെ നമുക്ക് പഠിപ്പിച്ച പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ എല്ലാവരും നല്ലവണ്ണം ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റുചൊല്ലുക. അള്ളാഹു തആല ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കനി സ്വലാത്തു സആദ ചൊല്ലണം. എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. ഒറ്റ സ്വലാത്തിന് തന്നെ 6 ലക്ഷം സ്വലാത്തിന്റെ മഹത്വം ലഭിക്കും. വിജയത്തിന്റെ സ്വലാത്താണ്. 2 ലോകത്തും ഉന്നത വിജയം നമുക്ക് കരഗതമാക്കാൻ പറ്റിയ നല്ലൊരു സ്വലാത്താണ്. എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലി ചൊല്ലണം. ഒറ്റ സ്വലാത്തിന് 14 കോടി സ്വലാത്തിന്റെ മഹത്വം ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിക്കുകയും അവരുടെ ഓരോ ഫർദ് നിസ്കാരങ്ങൾക്കു ശേഷം അവർ പതിവാക്കിയ സ്വലാത്തും അതല്ലാത്ത സമയങ്ങളിൽ ധാരാളമായി അവർ പതിവാക്കിയ ഒരു അത്ഭുത സ്വലാത്താണ് സ്വലാത്തുൽ കമാലിയ. എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു തആല കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. മുക്കെല്ലാവർക്കും സ്വലാത്ത് 11 തവണ വീതം ചൊല്ലാം. അല്ലാഹു തആല കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم
واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. എല്ലാവരും നല്ല ഖലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു തആല നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. വന്നു പോയ എല്ലാ പിഴവുകൾ എല്ലാം പരിഹരിച്ച് അല്ലാഹു തആല നമ്മെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ച റബ്ബേ, നാമോദിയ എല്ലാ അംശലി എല്ലാ ദിക്ർ സ്വലാത്തുകൾ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹുവേ. അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കൾ, അവിടുത്തെ ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാമിന്റെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവ്വ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മശായിഖന്മാരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹുവേ. കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ മശായിഖന്മാർ, മഹാനായ ശൈഖുനാ ഗൗസുൽ അഅ്ലം ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, അഹ്മദുൽ കബീർ റിഫായി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, ഖജാ മുഈനുദ്ദീൻ അജ്മീരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, അഹ്മദ് റളാ ഖാൻ ബറേലവി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, മഹാനായ ശൈഖുനാ സിയ വലിയുല്ലാഹിൽ മഡഊരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം
നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ ജീവിതത്തിൽ വന്നുപോയ നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, നമ്മുടെ ഉസ്താദന്മാരിൽ നിന്ന്, നമ്മുടെ ഭാര്യ മക്കളിൽ നിന്ന്, കൂട്ടുകുടുംബക്കാരിൽ നിന്ന്, അയൽവാസി ജ്യേഷ്ഠാനുജന്മാരിൽ നിന്ന്, സഹോദര സഹോദരിമാരിൽ നിന്ന്, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരിൽ നിന്ന്, നമ്മുടെ കൂടെ ദിക്റും സ്വലാത്തും ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകളുടെ ജീവിതത്തിൽ നിന്ന് വന്നുപോയ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവും അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ നീ മാപ്പ് ചെയ്യണമല്ലോ. നീ അഫൂ ചെയ്യണമല്ലോ. നീ മാപ്പ് ചെയ്യണമല്ലോ. നീ ബറക്കത്ത് ചെയ്യണമല്ലോ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ പലസ്തീൻ മക്കൾക്ക് നീ സമാധാനം നൽകണമല്ലോ. രക്ഷ നൽകണമല്ലോ. നീ കാവലാകണമല്ലോ. നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ലോ. ശത്രുക്കളെ നീ ഒന്നടക്കം ഛിന്നഭിന്നമാക്കണമല്ലോ. നീ അവരെ നശിപ്പിച്ചു കളയണമല്ലോ. അവർക്കുള്ള ആയുധങ്ങളെല്ലാം നിഷ്ഫലമാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, പാവപ്പെട്ട പലസ്തീൻ മക്കളെ നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ലോ. നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ലോ. നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ലോ. ആരുമില്ല റബ്ബേ, മക്കളില്ല, മാതാപിതാക്കളില്ല, ഭാര്യ മക്കളില്ല, അല്ലാ ഭർത്താക്കന്മാരില്ല, എല്ലാ നിലക്കും ഒറ്റപ്പെട്ടു റബ്ബേ. വീടില്ല, ഭക്ഷണമില്ല, വെള്ളമില്ല, പാർപ്പിടമില്ല, ഒന്നുമില്ലാതെ വേദനിക്കുകയാണ് റബ്ബേ നമ്മുടെ പാവപ്പെട്ട സഹോദര സഹോദരിമാർ, നമ്മുടെ മക്കൾ, നമ്മുടെ മാതാപിതാക്കൾ. അല്ലാ, അവർക്ക് നീ രക്ഷ നൽകല്ലാ. നീ കാവലാകല്ല. നീ രക്ഷപ്പെടുത്തണമല്ലോ. നമ്മുടെ ഇന്ത്യ രാജ്യത്ത് മുസ്ലിമീങ്ങൾക്ക് എല്ലാ നിലക്കും യോഗ്യമായ, എല്ലാ നിലക്കും സപ്പോർട്ട് നിൽക്കുന്ന നല്ല നിലക്കുള്ള ഒരു റിസൾട്ട് നൽകണം റഹ്മാനെ. നല്ല നിലക്കുള്ള റിസൾട്ട് നീ നൽകണം റഹ്മാനെ. റബ്ബേ, നിങ്ങളുടെ മനസ്സ് നന്നാക്കണമല്ലോ. നമുക്കുള്ള സ്വഭാവം നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ ഉള്ളു നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ പുറം നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫയാക്കണമല്ല. പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങളും തൊട്ട് നീ ശിഫ നൽകണമല്ല. നീ കാവല് നൽകണമല്ല. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് ആജിലായ താമായ പരിപൂർണമായ നീ ശിഫ നൽകണമല്ല. എന്നേക്കുമുള്ള ശിഫ നൽകണമല്ല. എന്നേക്കുമുള്ള ശിഫ നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണമല്ല. സലീമായ കൽബ് നൽകണമല്ല. ആരോടും ദേഷ്യമില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചനയില്ലാതെ, ഫിത്തനയാക്കാതെ, ഗൈബത്ത് പറയാതെ, മീമത്ത് പറയാതെ, അല്ലാഹുവേ, നല്ല നിലക്കുള്ളൊരു ജീവിതം നൽകണമല്ല. സാഹിരീങ്ങളുടെ സിഹർ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ആയിനീങ്ങളുടെ ആയിനെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഫാസുദീങ്ങളുടെ ഫസാദിനെ തൊട്ട് കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ളാലിമീങ്ങളുടെ ദുൽമിനെ തൊട്ട് നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. റബ്ബേ, ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഈമാനും തഖ്വ നൽകണമല്ലോ. ഈമാനെ നീ ഏറ്റിത്തരണമല്ലോ. തഖ്വ നൽകണമല്ലോ. ഈമാനോടെ ജീവിച്ച്, ഈമാനോടെ പുഞ്ചിരിയോടെ ഹബീബായ തങ്ങളെ കണ്ട് അവിടുത്തെ പരിശുദ്ധ റൗള ശരീഫിൽ വെച്ച് നമുക്ക് മരിക്കാൻ നീ തുണക്കണമല്ല. നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. ജീവിതത്തിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കുന്ന തൗഫീഖ് നൽകണമല്ല. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല ഖൈറായ, നല്ല ബറക്കത്തുള്ള, ഇസ്സത്തുള്ള, സന്തോഷമുള്ള നല്ല വീട് നൽകണമല്ല. മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് നീ സുഖപ്രസവം നൽകണമല്ല. സുഖപ്രസവം നൽകണമല്ല. അല്ലാഹുവേ, മക്കൾ തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ സ്വാലിഹത്തന്മാരിൽ പെടുത്തണമല്ല. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെല്ലാവരെയും നീ നന്നാക്കണമല്ല. പടച്ച റബ്ബേ, വിവാഹ പ്രായമെത്തിയ എത്രയോ യുവാക്കളുണ്ട് റബ്ബേ. അനുയോജ്യ ഇണകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ഹൈറായ നല്ല ജീവിതം നൽകണമല്ല. കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള സഹിലായ വഴി നീ തുറന്നു തരണമല്ലോ. സഹിലായ വഴി നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. റബ്ബേ, ഞങ്ങളെല്ലാവരെയും നിന്റെ മുത്തഖീങ്ങളിൽ, സ്വാലിഹീങ്ങളിൽ, ദാക്കിരീങ്ങളിൽ, ഷാക്കിരീങ്ങളിൽ, ആശിക്കീങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ലോ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി വസല്ലം.